ریاست استانداردیزاسیا، مترولوژی، سرتیفیکاسیا و نظارت سودای ولایت مختار کوهستان بدخشان جهت اجرای سروقتی قانون جمهوری تاجیکستان درباره صفت و بی‌خطری محصولات خوراکواری تدبیرهای عملی می‌اندیشد. در ریاست نامبرده آزمایشگاه نوی میکروبیولوژی مجهز با تجهیزات لازمی به فعالیت شروع نمود. در آزمایشگاه از طرف متخصصان محصولات گوشتی و شیری، محصولات قنادی و سبزیجات و میوگی و دیگر نمود محصولات عضوقواری از تشخیص گذرانیده می شود. با تشبث روبریت ریاست آزمایشگاه با لامپای کوارتزی تامین کرده شد. این تجهیزات محیط را بی‌ضرر گردانیده پس از آن محصولات خوراکواری از سنجش گذرانیده می شود. با اقدام روبریت ریاست استانداردیزاسیا، مترولوژی، سرتیفیکاسیا و نظارت سودای ولایت آزمایشگاه محصولات خوراکی و کشاورزی در مهلت کوتاه آزمایشگاه میکروبیولوژی گشوده شد. منم چون متخصص برای بازآموزی به مرکز اگنتی تاجیکستان در شهر دوشنبه روانه کرده شدم و در آنجا همه تشخیصات را از خود کردم. عذر باشد در همه ریاست آزمایشگاه میکروبیولوژی کار خود را شروع میکنند. از همین روز با ما مسئولات قنادی، مسئولات گوشتی، مسئولات اسیبی همه اینها را تشخیص میگذرانم. اینجا شرایط ها همه مهیا است. ریاست استانداردیزاسیا، مترولوژی، سرتیفیکاسیا و نظارت سودای ولایت با دسترسی به چنین تکنیک‌های معاصر فعالیت خویش را در مورد تأمین بی‌خطری عضوقواری، پیشگیری کسلی‌های سرایتی و سطح نو خواهم برآورد. سخنان افتتاحی نایب رектور اوید با کارهای تعلیم نیازعلی قنبرف آغاز گردیده موصوف قید داشت که همکاری دانشگاه با ریاست کار با جوانان و ورزش در ولایت مختار کوهستان بدخشان دوام چند سال گسترش واقعی یافته. در چندین چاره‌بینی‌های سیاسی و فرهنگی و ورزشی اشتراک فعالانه دانشجویان دانشگاه دلیل این گفته است. صورت چهارشنبه سردار ریاست جوانان و ورزش در ولایت مختار کوهستان بدخشان ضمن سخنرانی از خصوص تأسیس و فعالیت اتفاق جوانان در شهر و نواحی ولایت مختار کوهستان بدخشان ابراز عقیده نموده اظهار داشت که فیلیال اتفاق جوانان امروزها در قلمرو ولایت فعالیت پرثمر داشته. جوانان فعال اعضای آن بوده در رشد خواجگی ولایت سهم باریز دارند. جوانانی که سینشان از 14 بالا است می توانند اعضای این برنامه گردند. در جریان واخوری معاون سردار ریاست جوانان و ورزش در ولایت مختار کوهستان بدخشان یوسف اسدبکov دایر به فعالیت این برنامه و اهمیت آن معلومات مکمل منظور نمود. فیلیال اتفاق جوانان تاجیکستان در ولایت مختار کوهستان بدخشان یعنی در محل در دانشگاه دولتی شهر خاراغ رو تأسیس دادیم و مقصد از تأسیس دادن فیلیال در آن عبارت است که یعنی باید تمام جوانان جمهوری تاجیکستان یعنی علل خصوص دانشجویانی که در دانشگاه دولتی شهر خاراغ تحصیل علم نموده ایستادند همچون یک قشر آینده ساز جامعه به حساب می‌روند و مقصد به اعضاگی قبول نمودن آنها است که امروز باید هر یک جوان سازنده اعضای فیلیال اتفاق جوانان تاجیکستان باشد. جوانان همچون قشر آینده ساز ملت از جانب پیشوای معظم ملت محترم امامعلی رحمان پذیرفته شده. امروز و فردای ما از آنها ارتباط مستقیم دارد. نظرداشت موقع کلیدی جوانان در معین نمودن سیاست آینده کشور تأسیس دادن چنین گروه‌ها به فایده کار بوده. در پیاده‌سازی هدف‌های سازنده حکومت جمهوری تاجیکستان این قشر موقعی استوار خواهد داشت. در دور ولایتی المپیاد فنی زیاده از 190 نفر خوانندگان مؤسسه‌های تحصیلات میانه عمومی شهر و ناحیه‌های ولایت شرکت ورزیده مهارت و ملکه علم آموزیشان را در حضور هیئت حکمان نشان دادند. آزمون فنی ولایتی بین صنف‌های 9، 10، 11 از روی زبان‌های انگلیسی، روسی و تاجیکی دایر گردید. سردار ریاست معارف ولایت مختار کوهستان بدخشان اودین شامردوف همه خوانندگان صنف‌های بالایی را با آغاز شدن المپیاد فنی که زیاده از 190 نفر خوانندگان در آن اشتراک میکنند تبریک نموده قید داشت که با شما نورسان و جوانان افتخار میکنیم. امید داریم که برای سزاوار شدن به عنوان غالب آزمون شرفیاب خواهید شد. اینچنین قید نمود که آن خوانندگانی که در المپیاد فنی در جمهوری سزاوار جای اول میگردند به دانشگاه‌های داخل کشور به امتحان و مرکز ملی تستی داخل خواهند شد. اینچنین طالب علمانی که در جمهوری سزاوار جای دوم و سوم میگردند در امتحان داخل شوی به دانشگاه‌ها
соҳиби аз 80 то 100 балл соҳиб мегарданд. хушбахтона дохилшавӣ ба донишгоҳҳои дохили кишвар нисбат ба солҳои гузашта беҳтар шуда истодааст. дар соли ҷорӣ хонандагони мактаби вилоят тавонистанд дар олимпиадаҳои ҷумҳуравӣ иштирок намуда соҳиби 15 медал гардиданд. ман ҳомидова зарафшон хонандаи синфи 11 муассисаи таҳсилоти миёнаи умумӣ рақами 1 ноҳияи Дарвоз мебошам. имрӯз дар олимпиадаи сатҳи вилоятӣ ширкат варзида истодам. кӯшиш менамоям ки дар олимпиада сазовори ҷои намоён гашта номи вилояти мухтори Кӯҳистони Бадахшонро дар сатҳи ҷумҳурӣ низ баланд гардорам. من خواننده صنف 9 مکتب رقم 44 ناحیه اشکاشیم هستم و در المپیادهای ولایتی از فن زبان روسی اشتراک کرده ایستاده‌ام و می‌خواهم جای نمایان را اشغال نموده در سطح جمهوری نام ولایت را بلند بردارم. گفته شد که برای بلند برداشتن سطح و صفت تعلیم دریافت خوانندگان بالایوقت و صاحب استعداد همه‌ساله در سرتاسر مملکت چاره‌بینی‌های گوناگون گذرانیده می‌شوند که بهترین خوانندگان در آن اشتراک نموده سزاوار جاهای نمایان می‌گردند. من مدلی محمود هستم، خواننده صنف در مؤسسه تحصیلات میانه رقم 8 از ناحیه درواز. من امروز در المپیادهای ولایتی از فن زبان انگلیسی اشتراک میکنم و میخوام که سزاوار جای اول گردم و ما اگر سزاوار جای اول نگردم از آن ناامید نیستم، چون که باز در سال آینده که صنف 11 هستم میخوام باز بسیارتر خواننده آمادگی هم رو زیادتر کنم. قابل ذکر است که چند سال اخیر اشتراک فعال خوانندگان در آزمون‌های گوناگون و المپیادهای فنی بیش از پیش به مشاهده رسیده، صف دارندگان مدال طلا و جایهای افتخاری نیز در بین خوانندگان مکتب زیاد شده ایستاده است. کنفرانس آزمون ولایتی آموزگاران و خوانندگان مؤسسه‌های تعلیمی میانه عمومی ولایت با سالهای 2020-2040 همچون آموزش فن‌های طبیعت‌شناسی، ریاضی و دقیق بخشیده شده، در آن زیاده از 16 نفر آموزگاران و خوانندگان اشتراک نمودند. سردار ریاست معارف ولایت مختار کوهستان بدخشان آدینه‌شاه مردوف ضمن برآمد قید نمود که با مقصد رونق و رواج دادن و هرچی بیشتر آموختن فن‌های دقیق تشکیل چنین آزمون‌ها سریوقتی بوده برای همکاری متقابلا سودمند با شریکان رشد اظهار سپاس بیان نمود. چرا که معلوم است سرور دولت، پیشوای ملت، اساسگذار صلح و وحدت ملی، پرزیدنت کشور در هر یک واقعه خود با اهل زیا پیشروی علم و معارف را در مد اول گذاشته همیشه تاکید می‌نمایند که علم و معارف باید که به سطح بلندتر برداشته شود. در پیام امساله خود جناب عالی رشد علم‌های طبیعی و ریاضی را 20 ساله رشد این علم‌ها را اعلام نمودند. این چیز را به نوبت گرفته فیلیال دانشکده جمهوری تکمیل اختصاص بازآموزی کارمندان ساحه معارف در ولایت مختار کوهستان بدخشان همساله با این مقصد کنفرانس های گوناگون را دایر می نماید. یکی از طلبات های معارف امروزه این رشد صلاحیت خوانندگان می باشد و تدقیقات این طرز آموزش که در آن صلاحیت خوانندگان بلند برداشته می شود و خواننده مستقل می گردد و در حیات من بعد می تواند که تمام آن دانش هایی که او در مکتب می گیرد مستقلانه آنها را در حیات هر روزه خود استفاده برد. نمایندگان شریکان رشد برای اشتراکداران اظهار سپاس نموده قید داشتند که بهر پیشبرد فن‌های ریاضی و تقویت دادن علم دقیق چنین آزمون‌ها مساعدت می‌کنند. سال‌های آخر شماره داوطلبان از ولایت مختار کوهستان بدخشان با فن‌های دقیق زیاد گردیده، داخلشوی آنها به دانشگاه‌های عالی نیز تمایل افزایش دارد. در رفت آزمون استادان و خوانندگان به گروه‌ها جدا گردیده در گروه‌ها راه‌های مستقیم رشد از خودکنی علم‌های دقیق و طبیعت‌شناسی همچنین فن‌های دیگر مورد آموزش بررسی و تحلیل قرار گرفتند. آموزگاران و خوانندگان مؤسسه‌های تعلیمی تکیه‌گاهی ولایت با آمادگی پررو مهارت و دانش خود را نشان دادند. بعد جنبست آزمون غالبان انتخاب شده جای اول در بین آموزگاران نصیب گلنما محمدگامینова آموزگار از ناحیه روشن گردیده سعیده غیاسова و فضیلت رخشانبекова با جای دوم و سوم قدردانی شدند. در بین خوانندگان جای اول نصیب سعید شاه غلامشاев خواننده مؤسسه تحصیلات میانه عمومی رقم 12 ناحیه رشتقلا گردیده، سورج آشورمحمد
мамадов ва саноӣ хуҷа орипов мақоми дуюму сеюмро ишғол намуданд. ғолибон бо тӯҳфаҳои қиматбаҳо аз қабили ноутбук, планшет, китоб ва телефони мобилӣ қадрдонӣ шуданд. ман имрӯз дар конференсияи вилоятӣ тадқиқотчии беҳтарин аз рӯи фанни математика бо мавзӯи тарзҳои дигари ёфтани решаҳои модилаҳо иштирок мекунам ва сазовори ҷои якум гаштам. ман миннатдории худро ба филиали донишкада мерасонам ки маҳз чунин барои мактабҳои такягоҳӣ маҳз чунин озмунҳо мегузаронанд ва хонандагон ба ин озмунҳо ба ҷойҳо сазовор мешаванд. иштирокчиёни дигари озмун бо китобҳои ҷолиб ва ифтихорномаҳо қадрдонӣ гардиданд. зимни вохӯрӣ кормандони китобхонаи вилоятӣ ба номи Абабдуллоҳи Рудакӣ бобати ҳуқуқ ва озодиҳои инсон сухан намуда қайд гардид ки инсон худро дар ҳамон маврид комилан дар ҷамъият озод ҳис карда метавонад ки соҳиби ҳуқуқ ва озодиҳои кафолатнок бошад. собиқадори мақомоти ҳифзи ҳуқуқ полковник Фаромӯз Гулзоров дар бораи декларатсияи ҳуқуқи инсон сухан ронда қайд дошт ки зарурати ҳуқуқҳо ба монанди ҳуқуқ ба меҳнат, истироҳат, ҳифзи саломатӣ, таъмини иҷтимоӣ дар вақти пиронсолӣ ва чунин озодиҳо ба монанди озодии ҳуқуқи моликияти виҷдон, сухан, матбуот ва ғайра аз зумраи чунин ҳуқуқ ва озодиҳои инсон мебошанд ки мусодир нашавандаанд. қайд намуд ки ҳар як инсоне ки ба дунё меояд дорои чунин ҳуқуқ ва озодиҳо буда ҳамаи онҳо дар назди қонун баробаранд. таъкид намуд ки дорои ҳуқуқ ва озодиҳои гуногун будани шаҳрвандон маънои онро надорад ки ҳар як шахс чӣ тавре ки хоҳад ҳамон тавр рафтор намояд. дар ҷумҳурии Тоҷикистон барои кафолати ҳуқуқу озодиҳои инсон конститутсияи ҷумҳурӣ қабул гардида тибқи он шаҳрвандони кишвар амал намуда истоданд. хушбахтона Тоҷикистон давлати демокративу ҳуқуқбунёд арзёбӣ гардида бо истифода аз чунин қонунҳо сокинон дар фазои озод зиндагӣ доранд. дар ҷараёни вохӯрӣ кормандони китобхона дар навбати худ аз ҳуқуқҳои меҳнативу иҷтимоӣ ёдра шуда таъкид гардид ки ҳукумати кишвар барои кормандон ва дигар табақаҳои иҷтимоии кишвар тамоми шароитро фароҳам оварда ҳуқуқи инсонро кафолат медиҳад.